اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. پاڪستان ۽ ڀارت وچ ۾ ايٽمي ٺڪاڻن جي معلومات جي ڏي وٺ، ٻنهي ملڪن قيدين جي فهرست به هڪ ٻئي سان شيئر ڪري ڇڏي. پرڏيهي کاتي جي ترجمان طاهر اندرابي چيو آهي ته فهرستن جي ڏي وٺ ايٽمي ٺڪاڻن تي حملن کان پاسو ڪرڻ جي معاهدي تحت ڪئي وئي. پاڪستان 257 ڀارتي قيدين جي فهرست ڀارت حوالي ڪئي آهي. ميڊيا کي هفتيوار بريفنگ ۾ پرڏيهي کاتي جي ترجمان وڌيڪ چيو آهي ته پاڪستان يمن تڪرار جي پرامن حل لاء علائقائي ڪوششن جي آجيان ڪري ٿو. وزيراعظم شهباز شريف سعودي عرب جي ولي عهد سان رابطو ڪيو، گڏيل عرب امارات جي صدر تازو پاڪستان جو دورو ڪيو. پاڪستان سميت سڄي دنيا ۾ نئين سال جي شاندار آجيان، نيويارڪ ٽائمز اسڪوائر تي هزارين ماڻهن پاران 2026 جي آمد تي جشن، برطانيا ۾ ٽيمز درياء جي ڪناري آتشبازي جو دلفريب مظاهرو، پيرس ۾ لائيٽ شو، دبئي ۾ برج خليفه تي شاندار آتشبازي، اسلام آباد، لاهور، ڪوئيٽا ۽ پشاور ۾ آتشبازي سان 2026 جي آجيان، ڪراچي ۾ گورنر هائوس سميت مختلف هنڌن تي آتشبازي، هزارين ماڻهو شريڪ، سکر جي لينس ڊائون پل رنگن ۽ روشنين سان جرڪي وئي، شاندار آتشبازي. صدر ۽ وزيراعظم پاران قوم کي نئين سال جي مبارڪباد، آصف علي زرداري ۽ شهباز شريف چيو آهي ته پاڪستان چئلينجنز کان محفوظ ناهي پر گڏيل اتحاد سان مشڪلاتن تي ضابطو آڻينداسين، 2025 وطن جي دفاع جي حوالي سان سنهري اکرن ۾ لکيو ويندو، اميد آهي ته 2026 جو هر ڏينهن ملڪي سالميت ۽ ڀائيچاري جي خوشخبري آڻيندو، P P chairman Bilawal Bhutto Zardari ۽ وڏي وزير مراد علي شاهه طرفان پڻ نئين سال جون واڌايون. نئين سال جي شروعات تي پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ زبردست تيزي، ٽريڊنگ دوران هنڊريڊ انڊيڪس ۾ 1600 کان وڌيڪ پوائنٽن جو اضافو، هنڊريڊ انڊيڪس 1,75,500 پوائنٽن جي سطح کان وڌي ويو. حڪومت پاران عوام کي نئين سال جو تحفو، پيٽرول ۽ ڊيزل جي اگهه ۾ لاٿ، پيٽرول 10 رپيا 28 پئسا ۽ ڊيزل 8 رپيا 57 پئسا في ليٽر سستو، نوٽيفڪيشن جاري، اگهه ۾ گهٽتائي بعد پيٽرول جي في ليٽر قيمت 253 رپيا 17 پئسا ۽ ڊيزل جي نئين قيمت 257 رپيا 8 پئسا في ليٽر مقرر. پي ٽي آء پاران سينيٽر سيف الله ابڙو جي نااهلي لاء سينيٽ چيئرمين سان رابطو، عون عباس پاران سينيٽ سيڪريٽريٽ ۾ سيف الله ابڙو جي نااهلي لاء درخواست جمع. درخواست ۾ موقف اختيار ڪيو ويو آهي ته سيف الله ابڙو ستاويهين ترميم تي پارٽي پوزيشن جي خلاف ووٽ ڏنو، ميمبرن کي لکت ۾ آگاهه ڪيو ويو هو ته ترميم خلاف ووٽ ڏيڻو آهي، 63 اي تحت سيف الله ابڙو جي نااهلي لاء اليڪشن ڪميشن کي لکيو وڃي. باني پي ٽي آء جو ايڪس اڪائونٽ بند ڪرڻ وارو ڪيس 21 جنوري تي ٻڌڻي لاء مقرر. اسلام آباد هاء ڪورٽ جي جسٽس ارباب محمد طاهر طرفان لکت ۾ حڪم جاري، عدالت لاڳاپيل ڌرين کي جواب جمع ڪرائڻ جي هدايت ڪري ڇڏي. سنڌ جي نئين آء جي جاويد عالم اوڍو عهدي جي چارج سنڀالي ورتي، سينٽرل پوليس آفيس ۾ نئين آء جي سنڌ کي گارڊ آف آنر پيش، شهيدن جي يادگار تي حاضري، جاويد عالم اوڍو چيو آهي ته آء جي سنڌ مقرر ڪرڻ تي سنڌ حڪومت جو ٿورائتو آهيان، سنڌ واسي آهيان، سنڌ جي مسئلن جي خبر آهي. آء جي سنڌ وڌيڪ چيو آهي ته قبيلائي جهيڙا ڪرائيندڙن خلاف ڪارروائي ڪئي ويندي، رستم جهڙا موقعا روڪڻ جي ڪوشش ڪندس. نيويارڪ جي ميئر ظهوران ممداني قرآن پاڪ تي عهدي جو حلف کڻي ورتو، 34 ورهين جو ظهوران ممداني نيويارڪ جو پهريون مسلم ميئر بڻجي ويو، حلف کڻڻ وقت ظهوران ممداني ڏاڏي ۽ ڏاڏي ۽ ٻنهين جا قرآن پاڪ استعمال ڪيا. ظهوران ممداني 4 نومبر 2025 تي چونڊن ۾ 50% کان وڌيڪ ووٽ کڻي ڪاميابي حاصل ڪئي هئي. مشائخ ويجهو نوجوان گهرو پريشانين کان تنگ اچي آپگهات ڪري ڇڏيو. ڳوٺ مير محمد لاکو ۾ منير احمد لاکو پاڻ مٿان پسٽل جو فائر ڪري زندگي جو انت آندو. وارثن موجب نوجوان گهرو پريشانين کان تنگ اچي انتهائي قدم کنيو آهي. صالح پٽ ۾ برادري تڪرار تان قتل ٿيل نوجوان جو لاش ٿاڻي آڏو رکي ڌرڻو، شنڀاڻي برادري جي ٻن ڌرين ۾ تڪرار تان گذريل ڏينهن عبدالمجيد شنڀاڻي مارجي پيو هو، واقعي خلاف وارث سراپا احتجاج، عورتن ۽ مردن پاران لاش رکي احتجاج، قاتلن کي پٽون ۽ پاراتا، وارثن جو چوڻ آهي ته ڄڃ وٺي وڃي رهيا هئاسين ته حملو ڪري نوجوان کي قتل ڪيو ويو، جوابدارن ظلم ڪيو آهي، جلد قاتل گرفتار ڪري انصاف ڏياريو وڃي. ڀٽشاهه ۾ شادي نه ڪرائڻ تي پيرسن بجلي جي پول تي چڙهي ويو، ڳوٺ شير خان ملوکاڻي واسي بشير ملوکاڻي پاران تنبور چوڪ تي پول تي چڙهي آپگهات جي ڪوشش، پوليس ريسڪيو عملي ۽ شهرين وڏي جدوجهد بعد پيرسن کي هيٺ لاٿو، وارثن موجب پيرسن جو ذهني توازن درست ناهي، سندس علاج هلندڙ آهي.